خو خوش آمدین ده یک ولاگ نو. و دیشو ما صحیح خاو نکدم، ازو خاطر ده ای خطا یک نو سیریز شوټ کی دری کدی حمید هجرت، درباره ازیه که رستورانت ها را، هر رستورانت هایی که معروف تره ده منی هزاره تاون. مو سه نفر یوتیوبر موری اونجا نان مخری و مو رقم رقم دشز مخری و او را ریویوز خو میدی. دیشو یک رستوران رفته دی، یک کم نان خورده دی، نان ازو ده جان از ما یک رقم نششته، امزو خاطر دیشو هیچ خاو نرفتم. خو ادیتنگ کدنی بودم، او خلاص شد، لایت رفته، اگر نه ما یک ریزه شما نشان می‌دادم که بله چیز مو کار کی دری. خو یا صبح یا دیگه صبح یک میتینگ، باز ده پالوی ازی یک ویدیو مو جور کدنی. درباره از چیز خیلی ویدیو جور نی که درباره ازی که مو یک ورکشاپ گرفتنی. او ورکشاپ کیه، او منی ازو ویدیو باز اناونس میشه. فعلا ما زیاد معلومات ندارم. باز مابین از ورکشاپ مایم، احسان سمیع، امن امان، مو هر سه آلی مرایم دمو. سر صبح گفتم که دیشو یک پروگرام بود، همو از دی چاشت تابال مو ده رستوران رفته ری. ام چاشت مو ده یک رستوران باید بوری نان بخوری، ریویوز خو بدی و کمره پک کده باز اونجا یک دیگه خو مینگرنی. حساب استاندارد اینا میگه مو بسیار های استه، از حساب جای خو، از حساب غذای خو. حمید، اینی احسان، اینی ما. ای ویدیو از چینل حمید شیر میشه. او را لینک میدیم، برین توخ کن، لایک مایک بدین، زیاد کوشش کده دیگه ریویو میویو خو ره تو هونست هونست بدی. خو ما رفتم سه احسانه شاوش منم دیگه. خداحافظ دیگه. خو مو استی فعلا ده استودیوی نوی نایاب استودیو. خو کسایی خبر نیه، نایاب استودیو ما زیادتر همینجا استم و اینجا مو تازه جور کی دری. اینی طرف که است فعلا پرده نداره. اینی ایش که است پرده شی را آصف جور کده. اینیش را مو امروز کد آصف اینجا را جور کدنی دیگه. اینیش لوبی که است یک پرده ازی منده، ایر جور کدنی، ورک اسپیس پرده شی جور کدنی. بسیار منده شده. ای پرده یک کم بود، ای پرده رم جور کدی. باز مابین ازی پرده ایره مکمل جور کدی. دیگه طرف استودیو ما شمور فعلا نشان نمیدیم، آوازم زیاد ایکو دره، از خاطر زیاد خالیه فعلا. تو فعلا ما ازین ریم خانه احسان. یا احسان یک ویدیو شوټ مونه که ما بک سین ازور شمور نشان دیم که یک سیت اپ یوتیوب چه رقم است. سلام باشده. ما دان دروازه ایم ایسا. خوش. چی حال آقا؟ بخیر. جوری؟ بخیر، جان منجور. اینمی اتاق از ما، اینجی شوت کد موری یوتیوب. واه واه واه. خو اینیار ما کسته بلر مونم. خو او آدمایی که د یوتیوب شوق داره، اینیار اوش نپسه، موگه که او ما اینی چیزا ندارم، ما کانتنت جور نمی‌تونم، این جور نمی‌تونم. خو این سیستم چند گرفته دیزن؟ تقریبا بلی 9 لک شده. AMD Threadripper 2390WX که 32 کور، 64 ترید، 64 MB کش داره تنها پروسسور. 9 ترابایت که استه هارد درایو انستال کدم، M.2 SSD، 32 GB رم، RGB. دیگه شوقه، ما خوش داشتم که چیزی پرو. تا زمان که مو ایر گرفتی، موبایل پاکستان تا بالی نمداد چیز. احسان که استه تک ویدیوز جور نه منه یوتیوب. بازم ما موگیم برای ازو آدمایی که دل شی ضعیفه، ما ایر بلر مونم، بخششم که خدا نخواسته ایر پیش روی خشته تو نگین که اوهو، اینی سیټاپ احسان ما ندرم، 9 لک سیستم ما ندرم، ما شاید یوتیوبر شده نمی‌تونم، امزی خاطر. نه، البته ایتر یوتیوب تعلق ده چیزا نداره. خو می‌تونی حتی قد موبایل خو هم، اما تو خود خبری کانتنت، شاید ده کانتنت از مه ده تو زیادتر جور نی. اول خو ده منه کستم PCs که است ما شوق داشتم، دوم ده کمره حساب ایسا یا از شوق از ما خلاص. خو ایره نوت کنین که فقط از شوق خود احسانه، یزی از خاطر یوتیوب نیه. یوتیوب کدار چیز ویدیو جور میشه و امو فرست چیزی که فقط شوت بیتنه، اونمور بال کن، استوری خو بگین، شیر کن که مردم استوری شم را لایک کنه. خو امشو ما آمدم پیش احسان که احسان یک ویدیو تک جور می‌کد، باز گفتم که احسان یک کم هلپ کنم و ای جایش را توخ کنم. واقعا خوب جور کده. کنه لنز ما گرفتم بلده ازی که ریویو بدیم که ضرور نیه که قیمت لنز ها بخرین، قد یک لنز هم شما می‌تونین هم ولاگ کنین، هم بهترین ویدیوز جور. این رینگ لایت که فعلا از استفاده نمی، فقط بلده ازی که ویدیو رو لایت کنه تا کوالیتیش کم خوبتر بیه. ساوند که استه ما Rode VideoMic Pro Plus استفاده نم، یک که کوالیتیش بهترینه بلده ولاگینگ، چرا که یونی‌دایرکشنل مایک که هم وقتی تو ولاگ مونی، مستقیم آواز اول از خود تور می‌گیره، چهار طرف اگر نویز باشه اور کم مونه. البته از او دیگه مایک که شما گوش کردین، ما اونزو مایک استفاده نم، اگر شما اور روش ننین، او ده اینی جای میشه. باز رود کمپنی منی مایک خو امو بهتره، ام ده خوب قیمته، ام بهترین کوالیتی میده، تو آدم همیشه ستیسفای از آواز شی. پیش از که ویدیو شروع کنی، آدم باید ده یخی یکم چای بخوره. چای بخوره. خو تا ده کامنتس بگین که ای سیټاپ خوش شم امده، شمو شوق ازیر چیز درین ندرین. خو اینی کسته یک ویوی از خود از اون نفر فرضاً که او می‌گیره ویدیو شوت مونه. اینی یک ویویه، ای زیادتر ویو ر شما اوش ننین. اینجی مایکه، باز کمره، بله کمره LCD یه، باز یک لایت از اینجی. شما چیزی که اوش نین، او ده اینجی زیادتر اوش می‌تونین، اینی جای. باز تازه سیټاپ که دری، ما گفتم امی چیز شمو را یک دفعه نشان بدیم که یک نفر که شوت مونه، او ده پیش کمره چه رقم خود خوش مونه، نه؟ اونو چیز روز ده روز لا بهتر شده. روز اول که مو امددی کم مشکلات بود که حال خوبتر شده. باز ما زیاد مزاحم احسان نموشم، سیټاپ جور شده، ویدیو احسان شوت مونی، باز ما یک هلکه هلکه B-roll برایشم برنم. What's up everybody, Ehsan Sami here again, welcome you to another video. آج کی ویڈیو میں ہم بات کریں گے لینسز کے بارے میں۔ خو شوت از مو هم شد خلاص. حالی یک بعد از شوت کدم بعضی چیزای دیگر رو می‌گیره. فعلا اونا رو گرفته ری. ساعت هم چند بجه شده؟ 12 بجه شده، یعنی 5 دقیقه. تقریبا 1 ساعت، 2 ساعت شده، نه؟ تقریبا 2 ساعت شده. خو پیکاپ از مو شدک و ساعت 1 بجه شده. روزی طولانی بود، منده شدم، خواوم آمده. دیگه ما برم طرف خواو. دیگه یک چیز نگفته نمنه که از ملخا خود خو نگهداری کن. امروز زیاد ملخ بود. هر کس وجه ازو ملخ امدو د ای هزاره تاون اگه خبر دره هم د کامنت منشن کنه که دیگای مو هم بفهمی. باز از ملخ دوری کید دیگه. ویدیو خوش مامد، لایک، شیر، سبسکرایب از یاد شمو نره دیگه. تا دیگه ویدیو ره، بای بای.